زرمبش۔ مرچی چارشنبے، 9 اگست، سال 2023 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من انگو شپ ءِ ہالاں سرباز وفا۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ بالگتر ءَ کشندہ ٹولی ءِ کارمند ءُ کراچی ءَ رینجر ءِ کارمند ءِ کوش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ گازی زانشجاہ ءَ ثنا ارشاد ءِ گون ءَ بیتگیں زوراکی ءَ گوں ترندیں دانکاں ایر جنیں۔ بلوچ وومن فورم۔ تربت ءَ عبدالرؤف ءِ ناحقیں کوش ءِ بگیری ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ زہرشانی کنگ بیتگ۔ واشک ءَ پاکستان لشکر ءِ زوراکیانی بگیری ءَ مردماں زہرشانی کرتگ۔ ہوشاپ ءَ سلاہ بندیں مردماں پاکستان لشکر ءِ سرا ارش کرتگ۔ سرجمیں ہالاں چہ مہلب بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ بی ایل ایف ءِ سرمچاراں گوستگیں روچ ءَ 5:30 ءَ بالگتر ءِ نلی ءَ ایم آئی ءِ کشندہ ٹولی گوں چیر کرتگیں شورہاں نشانگ کرتگ۔ چہ ایشی ءَ اسحاق یعقوب گوں ہپت ہمراہاں وتی گڈی جاہ ءَ سر بوتگ۔ چیر کرتگیں شورہانی ارش ءَ مرتگیں راجی راجدروہ اسحاق یعقوب جہمنند نلی بازار، ابراہیم بدل جہمنند نلی بازار، نظام دیدار واجداد جہمنند نلی بازار، فدا حسین مومن جہمنند نلی بازار، سرفراز بنڈو جہمنند نلی بازار، سپرہان حیدر جہمنند نلی بازار ءُ قاسم حکیم جہمنند مکت پروم ہوار انت۔ آئی ءَ گوشتگ کہ اے کشندہ ٹولی ایم آئی ءِ چیردستی ءَ خالد یعقوب ءِ سروکی ءَ پرکار بوتگ کہ بالگتر، کیلکور، کولواہ، بلیدہ ءُ ہمے دمگاں لشکر ءِ لشکر کشی، بلوچ سرمچارانی راہانی بندگ، مردمانی سرا زوراکی، چاگردی سلکاریاں ہوار دگہ بازیں سلکاریاں ہوار بوتگ۔ ہمے راجی میارانی کنگ ءَ پد اے ٹولی بلوچستان آجوئی سنگر ءِ سرمچارانی نشانگ کنگ ءِ لڑا بوتگ ءُ گوستگیں روچ ءَ عبرت ءِ نشان جوڑ کنگ بوتگ انت۔ جارکش ءَ گوشتگ کہ اسحاق یعقوب راجی میاربار یعقوب ءِ زہگ بوتگ کہ آئی ءَ 2011 ءَ بلوچستان آجوئی سنگر ءَ گوں 11 ہمراہاں نشانگ کرتگ ات۔ یعقوب ءِ کشگ ءَ پد ایم آئی ءَ آئی ءِ زہگ خالد ءُ اسحاق سلاہ بند کرتگ ءُ خالد ءِ سروکی ءَ یک ٹولی یے جوڑ کرتگ۔ گل ءِ نیمگ ءَ مدام کڈن کنگ ءَ پد ہم آ چہ وتی راجدروہی چست ءُ ایراں دزکش نہ بوتگ۔ اے ٹولی بالگتر، کیلکور ءُ ہمے دمگاں باز بلوچ سرمچار ءُ لس بلوچانی شہید کنگ ءَ تچکی ءَ ہوار بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ مرتگینانی تہا یکے باجو بوتگیں سرمچار نظام پنام دیدار واجداد ہوار بوتگ کہ چیزے ماہ ءَ پیش چہ راجی جہد ءَ دزکش بوتگ ءُ دژمن ءِ گونا ہوار بوتگ ءُ خالد ءِ سروکی ءَ جہد ءِ بگیری ءَ پرکار بوتگ۔ جارکش ءَ گوشتگ کہ اے ٹولی ءِ سروکی ءَ خالد یعقوب کنگ ءَ انت کہ مئے نشانگ ءِ تہا انت ءُ آئی ءَ راجدروہی چست ءُ ایرانی سزا ہر وڑا دئیگ بیت۔ خالد ءَ دمگ ءِ لہتیں سیاسی مردم، میر ءُ متبرانی پشت مردی گون انت کہ ما آیاں تچکی ءَ کڈن کنیں کہ آ چوشیں سلکاریاں دزکش بہ بنت، اگاں ناں گڑا عبرت ءِ نشان جوڑ کنگ بنت۔ ما چہ دمگ ءِ مردماں دزبندی کنیں کہ آ چہ چوشیں مردماں گستا بہ بنت ءُ گوں ایشاں ہچ وڑیں نزیکی ءُ کاروبار مہ کن انت، ایشاں جاگہ ہم مہ دئینت ءُ گوں ایشاں ہر وڑیں نزیکی کنگ ءِ بنیاد ءَ آ وتی جانی ءُ مالی تاوان ءِ ذمہ وار وت بنت۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ راجی میاربار اسحاق ءِ گوں ہمراہاں کوش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ اے وڑیں مردم پہل کنگ نہ بنت ءُ ایشانی بگیری ءَ ترندا چہ ترند تریں کاروائی کنگ بیت۔ اے ارش ءِ تامر ہم گل ءِ کرا ہست انت، زوت رسانکدر ءَ شنگ کنگ بیت۔ میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں دومی درشان ءَ گوشتگ کہ بی ایل ایف ءِ سرمچاراں گوستگیں شپ ءَ ادار 8:30 ءَ سندھ ءِ بنجاہی شہر کراچی ءَ لیاری ءِ اپلا دگ ءَ یک آئی بی او انٹیلیجنس بیسڈ لشکر کشی یے کرتگ۔ سندھ رینجر ءِ کارمند لانس نائیک دلشاد ءَ تیرگواری کرتگ ءُ کشتگ۔ آئی ءَ گوشتگ کہ سندھ ءِ رینجر ءَ جتائیں ہنداں بلوچ آبادیاں گیش، لیاری ءَ بلوچ ورنایانی زوریں بیگواہی، دروگیں میڑاں شہید کنگ ءِ وڑیں ناحقیں میارباری کرتگ۔ چہ ایشی ءَ ابید ہمک روچ ءِ بنیاد ءَ بلوچانی گساں شپ ءِ تہاری ءَ توپک ءِ زور ءَ پترتگ، جنین ءُ زہگانی گونا زوراکی ءَ ہوار انت۔ پاکستانی رینجر گینگ واری ءِ نام ءَ وانندگ ءُ کودکیں بلوچ ورنایاں دروگیں میڑاں شہید کنگ ءَ انت۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ گوں بلوچ راج ءِ چکچینی ءُ زوراکی کنگ ءَ ہواریں ناشریں ریاستی کارمنداں ہچ وڑا نہ بکشیں۔ داں سرڈگار ءِ آجوئی ءَ اے ارش گوں ترندی ءَ برجاہ بنت۔ بلوچ وومن فورم ءِ بنجاہی جارکش ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ ڈیرہ گازی ہان ءَ گازی زانشجاہ ءِ فزکس بہرگ ءِ نودربر ثنا ارشاد مگلانی ءِ ترسینگ ءُ آئی ءِ گونا بوتگیں جانی زوراکی ءَ گوں ترندیں دانکاں ایر جنیں ءُ اے مزنیں جیڑہ ءَ ما ریاست ءِ نابودی سرپد بہ بیں۔ جارکش ءَ دیمترا گوشتگ کہ پیش ءَ اے وڑیں باز ویل گوں جنکیں نودربراں بلوچستان ءُ ڈیھ ءِ آدگہ وانگجاہاں بوتگ۔ چہ ایشاں بلوچستان زانشجاہ بدنامیانی سرھالانی تہا بوتگ۔ آودا جنکیں نودربر تامر ءُ گوں جتائیں زوراکیاں ترسینگ بوتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ پیسرا اسلامیہ زانشجاہ بہاولپور ءَ انچیں دگہ یک ویلے بوتگ۔ آودا جنکیں نودربرے ءِ گونا استاد ءَ رستری کرتگ ءُ آ وتی ہوس ءِ نشانگ کرتگ۔ بلے چنچو زہرشانی کنگ ءَ پد اے ویل ءَ ہواریں مردماں ہچ وڑیں سزا دئیگ نہ بوتگ ءُ نا سانمندیں زہگ ءِ پریات گوش دارگ بوتگ۔ جارکش ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ گازی زانشجاہ ءَ ثنا ارشاد مگلانی ءِ گونا بوتگیں ویل ءِ باروا زوت پٹ ءُ پول کنگ بہ بیت۔ اے ویلاں ہواریں ہمے بہرگ ءِ استاد ءُ کجام ہم شریداریں مردم گڈی آسرا سر کنگ بہ بنت۔ اگاں ناں ما چو آدگرانی وڑا زہرشانی ءِ راجمستری ءِ حق ءَ داریں۔ تربت، سئے شمبے ءِ روچ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ عبدالرؤف ءِ ناحقیں کوش ءِ بگیری ءَ زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی ءَ سیاسی ءُ چاگردی کارکن، نودربر، زہگ ءُ جنیناں بازیں کچے ءَ بہر زرتگ۔ زہرشانی کنوکیں مردماں عبدالرؤف ءِ عکس ءُ پلے کارڈ دستاں بوتگ انت۔ آیاں عبدالرؤف ءِ ناحقیں کوش ءِ بگیری ءَ اوگام جتگ ءُ پہ کشندہانی دزگیر کنگ ءَ لوٹ کرتگ۔ روانک چہ بولان وانگجاہ ءَ در کپتگ ءُ شہید فدا احمد چارراہ ءَ مچ بوتگ انت۔ آیاں تران کرتگ ءُ گوشتگ کہ عبدالرؤف ءِ جیڑہ راجی جیڑہے، ایشی سرا درساں توار چست کنگ لوٹیت۔ اگاں کسے چشیں جیڑہانی سرا توار چست نہ کنت، وتی باریگ ءِ الم ودارا بہ بیت۔ اگاں کسے کہ بلوچے گڑا اے گپا دلجم بہ بیت، آ چہ اے زوراکیاں نہ رکیت۔ ہر کجام مردم ہمے ویل ءِ آماچ بیت، آ الم توار چست کنت، بلے باید ہمیش انت کہ ما اے وڑیں جیڑہاں راجی جیڑہ سرپد بہ بیں ءُ توار چست بہ کنیں۔ آیاں گوشتگ کہ چوناہا چہ ریاستاں ابید کسا مردم کشگ ءِ موکل نیست، بلے پاکستان ہما ریاست انت، ادا ہرکس بے لگام انت۔ ریاست ءِ نیمگ ءَ جست ءُ پرس نیست۔ اگاں ادا سرکار ءُ آمیدگس ہست، گڑا ملا چیا مردماں وتی کرا لوٹ انت ءُ دیوان کن انت؟ آیاں گوشتگ کہ مارا اے پندل زانگ لوٹ انت، اے جیڑہانی پژدر چے انت، اے کار کئی پرمان ءِ ردا بوہگا انت؟ نوں مارا سرپد ءُ تپاک بوہگ لوٹیت۔ واشک، جہلوار ءَ زورگریں پاکستانی لشکر ءِ گسانی بیڑ برگ ءُ زوراکیانی بگیری ءَ مردماں زہرشانی ءَ دگ بند کرتگ۔ احوالکار ءِ ردا زورگریں پاکستانی لشکر واشک ءِ روکپتی ہند جہلوار ءَ گساں بیڑ برتگ ءُ چادر ءُ چاردیوالی لپاشتگ انت۔ گساں پرشت ءُ پروش کنگ ءِ ہواری ءَ جنین ءُ زہگانی گونا زوراکی کرتگ۔ ہندی مردماں زورگریں پاکستانی لشکر ءِ زوراکیانی بگیری ءَ زہرشانی ءَ دگ بند کرتگ۔ چہ ایشی ءَ گاڑیانی روگ ءُ آہگ بند بوتگ۔ یات بہ بیت کہ بلوچستان ءِ جتائیں ہند ءُ دمگاں زورگریں پاکستانی لشکر ءِ لس آبادیانی سرا بیڑ برگ ءُ زوراکی کنگ یکشلا برجاہ انت۔ پاکستانی لشکر ءِ دستا پیر ءُ ورنا، زہگ ءُ جنین ہم آوار جنگ بوہگا انت۔ بلوچستان ءِ جتا جتائیں دمگاں ہمک وہدا مردم پاکستانی لشکر ءِ زوراکیانی بگیری ءَ دگانی سرا زہرشانی کنگا گندگ بوہگا انت۔ ہوشاپ، کیچ ءِ ہند ہوشاپ ءَ سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ۔ احوالکار ءِ ردا پجار نہ بوتگیں سلاہ بندیں مردماں سئے شمبے ءِ شپ ءَ ادار 9 ءَ ہوشاپ ءِ کرکی ءَ زورگریں پاکستانی لشکر ءِ سرا گوں کسان ءُ مزنیں سلاہاں ارش کرتگ۔ ارش داں دیر ءَ برجاہ بوتگ۔ ارش ءَ زورگریں پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ مئے مرچیگیں ہال چمدا سر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچارێت۔